ناظرين حيدرآباد پوليس نوجوان کي ٻيو ڀيرو مبينا طور هاف فرائي ڪندي مقابلي جي دعويٰ ڪئي آهي، جڏهن ته سندس وارثن مقابلي کي جڙتو قرار ڏيندي عدالت کان انصاف جي گهر ڪئي آهي. وڌيڪ تفصيل عرفان علي ٻگهيو جي هن رپورٽ ۾. حيدرآباد پوليس جي دعويٰ موجب گذريل خميس ۽ جمعي جي وچ واري رات ڦليلي پوليس جو نبو فقير چوڪ ويجهو ٽن ڏوهارين سان مقابلو ٿيو، جنهن ۾ علي اڪبر قريشي نالي جوابدار کي مقابلي دوران زخمي حالت ۾ گرفتار ڪيو ويو. حيدرآباد پوليس علي اڪبر قريشي کي 13 ڪيسز ۾ ملوث ڄاڻائيندي عادي ڏوهاري قرار ڏنو آهي. پر پوليس پنهنجي پڌرائي ۾ اهو نه ڄاڻايو ته باقي ٻه ڏوهاري ڪيڏانهن ويا؟ انهن جو ڇا ٿيو؟ علي اڪبر قريشي گوڏي ۾ گولي لڳڻ بعد سول اسپتال ۾ علاج هيٺ آهي. S H O Phuleli Ayaz Bughio موجب علي اڪبر قريشي ڏوهاري قسم جو ماڻهو آهي. پر علي اڪبر قريشي جي وارثن پوليس مقابلي کي جڙتو قرار ڏيندي چيو آهي ته علي اڪبر کي پوليس ٻيون ڀيرو ٽنگ ۾ گولي هڻي معذور ڪري ڇڏيو آهي. وارثن الزام هڻندي چيو ته پوليس پئسا نه ڏيڻ سبب علي اڪبر کي جڙتو مقابلي ۾ زخمي ڪيو آهي. ڪلر ڪا ڪام ڪرتا هي ايڪ بيٽا پنچر ڪا ڪام ڪرتا هي ميرا شوهر ريڙهي لگاتي هين دل ڪي مريض هين پانچ بچي هين اس ڪي پانچ بچي تين بيٽي دو بيٽيان هين. وہ ڪتني عمر ڪتني هي ان ڪي؟ بڙا بيٽا 8 سال ڪا هي. ڪهين نوڪري يي ديتي ميري بچي ڪو معذور ڪر ڪي ڊالا هي انهون ني دل پي ميري دل پي ڪيا گذر رهي هي آج 5 دن هو گئي ميرا بيٽا لاپتا ٿا يي 8 10 سال سي پيڇي لگي هي هماري پيڇي پوليس ڪي ميري شوهر ني مزدوري ڪرتا ٿا ميري شوهر پوليس والي ني ايڪ ڇوٽا ڪانسٽيبل ني اس ني هماري ساٿ يي جال بڇايا هي ڪي ميري شوهر ڪو ڪها هي ڪي مزدوري ليني آئي نا تجهي هر ڪام ۾ هاف فرائي ڪرون گا حصا ڪيا پئسي the 50,000 هم ڪهان سي لائين 50,000 the تجهي گولي مارين گي ڦر ميري بيٽي ڪي پيڇي لگ گئي اس ڪو پهلي گولي ماري اب ڦر گولي ماري هي الله الله ڪر ڪي اس ڪو دوسري دفعه ماري هي. جي دوسري دفعه ماري هي هماري گهر ڪا حالات ديکين آپ. پوليس ني اس دن بهي هماري گهر ۾ گهس ڪي پوليس هماري بيٽي ڪو لي ڪر گئي ڪي بائيڪ ديو رات ڪو انڌيري ۾ اينٽي مار رهي هماري ڊنڊي مار رهي ڪي آواز نهين نڪالو. مقبول آپ کا کیا لگتا ہے؟ یہ سالہ ہے میرا۔ آپ کیا کرتے ہیں؟ میں ٹیچر ہوں۔ اصل دشمنی اس کے جو باپ کو ایک یونس پولیس والا ہے جو ان کے پڑوسی تھا، رشتہ دار تھا، اس سے آج سے 5-6 سال پہلے دشمنی ہوئی کی تھی۔ اس نے پیسے مانگے تھے ان سے، انہوں نے مجھے بتایا بھائی ایسے ایسے پیسے مانگ رہے ہیں۔ میں نے بولا کیا وجہ ہے کہ پیسے مانگ رہے ہیں، تم لوگ کوئی ڈکیت تھوڑی ہو۔ هوڏانهن قومي عوامي تحريڪ جي اڳواڻ الطاف خاصخيلي جو چوڻ آهي ته مبينا مقابلي کان ڪجهه ڏينهن اڳ علي اڪبر قريشي جا وارث قومي عوامي تحريڪ جي آفيس آيا ۽ هنن درخواست ڪئي ته پوليس پاران گم ڪيل علي اڪبر قريشي جي واپسي ۾ سندن مدد ڪئي وڃي. هڪڙي پوليس واري جو صرف مفت ۾ ڪم نه ڪرڻ تان هنن ائين انتقام جو نشانو بنايو آهي. هي 6 تاريخ تي قومي عوامي تحريڪ جي آفيس ۾ آيا ته اسان سان جو نوجوان پوليس کڻي وئي هلي آهي. آئون هنن سان گڏجي ايس ايس پي آفيس ويو هوس، S S P complain Irfan Siddiqui سان مليو هوس، ظفر زيدي سان مليو هوس ۽ ٻين پوليس آفيسرن سان مليو هوس ته بابا هن جو پٽ جيڪڏهن ڏوهه ۾ آهي ته هن کي ظاهر ته ڪريو. هن کي ڇا لاء کڻي ويا آهيو توهان؟ ته انهن چيو ته اسان جي پوليس حيدرآباد ضلعي جي ڪونه کڻي وئي آهي ۽ اڄ ڦليلي پوليس اياز ٻگهيو ان وري هن کي مقابلو ڄاڻائي زخمي ڪري ڇڏيو ۽ معذور ڪيو آهي. علي اڪبر قريشي جي وارثن جو چوڻ آهي ته معذور ٿيڻ بعد سندس ٻارڙن جو مستقبل تباهه ٿي ويو آهي. ڪئميرا مين ياسر ڪورائي سان گڏ عرفان علي ٻگهيو، آواز نيوز، حيدرآباد.